السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا تہاݙی خدمت اچ پیش کریندے پئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ایݙا قول کراڑ وی چنڳا نئیں، میݙا چن دلدار کرختا۔ ایݙا قول کراڑ وی چنڳا نئیں، میݙا چن دلدار کرختا۔ نت رس ویندا ہیں شاکر توں، میݙا بھاڳ سہاڳ تے بختا۔ ہوندے کاوڑ غصہ کہیں ویلے، میݙا ڈھول مزاج دا سختا۔ کݙیں دھرتی تے وی لہہ پیا کر، کہیں سلیمان دا تختا۔ کݙیں دھرتی تے وی لہہ پیا کر، کہیں سلیمان دا تختا۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو، اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔